جولتنا في شارع المتنبي مستمرة، وعند قهوة فراس أبو رقية، القهوة البغدادية. وش تقول؟ اللي ايش؟ اللي ما عنده دله ما حد يندله. الله الله الله، اللي ما عنده دله ما حد يندله. كلام جميل جدا. هذه كل واحدة نوع، صح ولا لا؟ ثلاث انواع. ثلاث انواع. القهوة العربية الاصيلة العراقيه. جميل. والقهوة الوسط. حلو. والطريقة المستحدثه. مستحدثة. القهوة الشوكليتيه. ايوه. واللي يعجبه اضيف له من السوداء ومن الشقره. ايه. يعني مو قهوة. نبي نجرب الثلاث طال عمرك. ثلاثة وخادمك. يا حبيبي. ايه بعد هذا؟ خادمك. هسه هاي نضيف شوية قهوة عربية سوداء. حلو. ونخلي الشوكليتيه اللي أيوة. هي نقول تخلطها. عليها الشقره. شقرة، منها شقرة ومياله، ها؟ اي كانها شقرة ومياله. كانها شقرة ومياله. وعرفت تفل. لذيذة يا جماعة هذه. هذه شو اسمها؟ قهوة شوكليتيه. شوكليتيه. اي. شي. احنا بلد واحد. اكيد. اجمع السعودية والكويت اعزائنا واشقائنا والعراقيين. المبيض عراقي. مبيض اللي هو الحليب. الاساس اللي الأساس. بالقهوة. أها. وبعد اجمع الحليب الفجر السعودي. أها. والنوب الشوكليتي الكويتي حتى تصير واحدة واحدة. الله.